ਕਰਮ ਨ ਜਾਣਾ, ਸਾਰ ਨ ਜਾਣਾ ਤੇਰੀ। ਸਭ ਤੇ ਵੱਡਾ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰ ਨਾਨਕ, ਜਿਨ ਕਲ ਰਾਖੀ ਮੇਰੀ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ। ਰਾਗ ਗੋਡ ਅਸ਼ਟਪਦੀਆ, ਮਹਿਲਾ ਪੰਜਵਾਂ। ਧੰਨ ਗੁਰੂ ਅਰਜਨ ਦੇਵ ਸਾਹਿਬ ਜੀ। ਸਫਲ ਵਾਕ ਕੀ ਸੇਵਾ ਕਯੋ ਮੇਰੇ ਸਦਾਈ। ਓੰਕਾਰ ਸਤਿਗੁਰ ਪ੍ਰਸਾਦ। ਜਨ ਕੀ ਨਿੰਦਾ ਕਰੇ ਨ ਕੋਏ, ਜਨ ਕੀ ਨਿੰਦਾ ਕਰੇ ਨ ਕੋਏ, ਜੋ ਕਰੇ ਸੋ ਦੁਖੀਆ ਹੋਏ। ਆਟ ਪਰ ਜਨ ਏਕ ਧਿਆਏ, ਜਮੁਆ ਤਾਂ ਕੇ ਨਿਕਟ ਨ ਜਾਏ। ਜਨ ਨਿਰਵੇਰ ਨਿੰਦਕ ਅਹੰਕਾਰੀ, ਜਨ ਭਲ ਮਾਨੇ ਨਿੰਦਕ ਵਿਕਾਰੀ। ਗੁਰ ਕੇ ਸਿੱਖ ਸਤ ਗੁਰ ਧਿਆਇਆ, ਜਨ ਉਬਰੇ ਨਿੰਦਕ ਨਰਕ ਪਾਇਆ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ। ਗੁਰੂ ਜੀ ਪਿਆਰੇ ਸਾਧ ਸੰਗਤ ਜੀ, ਅੱਜ ਬਾਣੀ ਆਏ ਪੰਜੀ ਪਾਤਸ਼ਾਹੀ ਧੰਨ ਗੁਰੂ ਅਰਜਨ ਦੇਵ ਮਹਾਰਾਜ। ਧੰਨ ਗੁਰੂ ਅਰਜਨ ਦੇਵ ਮਹਾਰਾਜ ਚયો ਕਿ ਭਾਈ, ڪنهن مهل ڪنهن مهل اسان پنهنجي جيون جا دک جا ڪارڻ پاڻ ئي ٺهي ويندا آهيون. ان جو مطلب ٻڌايو ڪي جن ڪي نندا، اگر اسان ٻئي جي نندا ڪيون ٿا، ان جا ويچار پنهنجي هردي ۾ رکون ٿا، سڄو ڏينهن صرف ان لاء سوچون ٿا، ته بروبر آهي ڪي پنهنجي وياپار ۾، پنهنجي پريوار ۾، پنهنجي شرير ۾ فرق پوندو ئي آهي. ڇو ڪي جيڪي گرو مهاراجن اسان کي سٺي ٻڌي ڏني آهي، سٺو وويڪ ڏنو آهي، گيان ڏنو آهي، اسان سڄو نشٽ ڪري رهيا آهيون صرف نندا ڪرڻ سان. ڌن گرو ارجن ديو مهاراج چوندا، توهان کي نندا ڪرڻ سان حاصل ڇا ٿو ٿئي پيو؟ توهان کي حاصل اهو ئي ٿيندو ڪي توهان پنهنجي دک جا ڪارڻ سويم ٺهندو. سڄو ڏينهن ٻئي جي لاء سوچڻ، ان جي وياپار لاء سوچڻ، پريوار لاء سوچڻ. گرو مهاراج چوندا، تون پنهنجي لاء ڪنهن مهل سوچندين؟ تنهن کي چوندا، جو ڪري سو دکي آهي. بروبر آهي، جو دکي آهين ته تون پنهنجو ڪارڻ پاڻ ئي آهين. توکي ڪوئي دکي نٿو ڪري. ڪارڻ اهو آهي، سڄي دنيا جا ويچار پنهنجي هردي ۾ ڌارڻ ڪري ويٺو آهين، پنهنجي لاء ٽائيم ئي ڪونهي توکي. جن ڀل مانئ، ڪڏهن ڀلو ڪرڻ به سک. نندڪ ويڪاري، اجائي نندائون ڪري پنهنجي پاڻ کي پريشان ٿو ڪري. ڪجهه به حاصل نه ٿيندو. گرو مهاراج ڏانهن مٺڙي زبان، مٺڙو سواد، مٺڙو سروپ گرو مهاراجن توکي ڏنو آهي. اجائي نندائون ڪري پنهنجي جيون کي ان راهه تي وٺي ٿو وڃين، جنهن راهه تي ڪوئي به توکي ساٿ نه ڏيندو. سک ستگرو ڌيائي، اڃا به گرو مهاراج چوندا، گرو کي سک ستگرو ڌيائي. چوڻ مڃي ته ستگرو جي وچن تي هل. گرو مهاراج نندڪ لاء بخشش ڪيو، جن اڀري نندڪ نرڪ پايا. اهو ننڍو ٻار به سمجهندو آهي، وڏو به سمجهندو آهي. نندا ڪرڻ واري کي ڪڏهن سکي جيون مليو ئي ڪانهي ڪو. سڄو ڏينهن پاڻ چنتا ۾ ئي رهندو آهي. نرڪ پايا، هن کي ڪاٿئون به سک نه ملندو. آخري واڻي ڌن گرو جن مهراج بخشش ڪئي، سڻ ساجن ميري ميت پياري، ٻڌ ستگرو جا پيارا، ست وچن ورتئي هر ڌيايا. گرو جي سچ جي راهه تي هل، سچ وچن تي هل. پنهنجي طرف ڌيان ڏي، پنهنجي پريوار جي طرف ڌيان ڏي، وياپار جي طرف ڌيان ڏي، اجائي ٻين ڳالهين جي طرف پنهنجي پاڻ کي نشٽ نه ڪر. بول گرو نانڪ ديو ڪي، ساچي دربار صاحب ڪي. واهي.